سلام یلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے، وشیانی منگیراں بات ئے، ہچ گم مہ گندات ئے۔ مرچی ما شمارا کمکے کیچ ءَ ترینیں۔ کیچ بلوچستان ءِ توکا مکران ءَ یعنی یک جاگہی نام انت اور مئے علاقائی یعنی سٹی آنی توکا شمار انت کیچ۔ اور بازیں گپ ہستگ کیچ بارا، شی کیچ دوریں پانسگے پیچا، یعنی باز وش گوشاں کیچ بارا۔ اور وقت زمانگ کیچ یعنی دیرگیں ملکے، یعنی کیچ نام تربت بوتا۔ نوں من نزاناں چی واسطہ پدا تربت ءَ چہ کیچ ءَ کتا۔ تربت مانا قبر، یعنی زبانی جو لینگویج ءَ، یعنی آئی ءِ نام استعمال بی قبرے، یعنی انچو گوشاں۔ اور نوں انوگیں وہدا نام کیچ ایں۔ کیچ باز وشیں علاقہ اے، گرماگ ءَ سک گرم بی اور زمستان ءَ سک وش بی۔ اور کیچ مردم ترو یعنی شریں مردماں، نارملیں مردماں۔ اور اکثر دگر علاقہانی مردم کیچ ءَ کاینت و جاہ منند باں۔ کیچ ءَ یک چیزے ہستیں، زمین سک گران انت، پرچا کہ ترقی توکا انت ہنونا، یعنی باز یعنی ترقی توکا انت، ہر کسی خواہش انت ما کیچ ءَ بیاں بننداں کہ پہ کیچ توکا یعنی ہاسپٹل اور یعنی نیٹ اور دگہ یعنی ہرچی سہولت یعنی ہستاں۔ یعنی کیچ ءَ ترا دست کپاں، یعنی تازہیں سبزی، ہر چیز ترا تازہ دست کپیت۔ اور کہ یعنی دگر علاقائی مخلوق یعنی تو بسمجھ کہ دشتا یا کہ مندا یا کہ تمپ یا کہ دازن، گومازی، رودبن، یعنی پوریں علاقہ مردم تا ناصر آباد، ہر علاقہ مردم یعنی کیچ ءَ کیت۔ یعنی کیچ ءَ لازم ہفتگ توکا یا ماہ توکا یک رندے دو رندا لازم کیچ ءَ کیت۔ یعنی روٹینی علاقہانی، یعنی ہر وقت ءَ یعنی کیچ ءَ کار کپیت، کیچ واسطہ۔ اور کیچ باز یعنی جوانی یعنی مخلوق واسطہ یعنی آئی خدمت ءَ کنت، یعنی علاقائی مخلوقانی یعنی کہ ہرچی کہ دگہ نیمگا چہ کایاں زر ءَ گوں بہ بی، گڑا خدمت ءَ دی وشیں اندازے ءَ کنت۔ ما شمارا ہمے، مئے مقصد اشا کہ ہما مردم کہ خلیج آنیں، خیر ما دست سرا بنائینتا، یعنی کیمرہ ادا اودا سری، شما زانے، بایدیں ما باز خدمت بکنیں۔ یعنی ہما مردم، ہما بلوچ کہ یعنی ادا موجود نہیں، و ملکا نہیں، یعنی ملک نیتا، ما ہمائی واسطہ کمکے کیچ نظارگی گپت۔ اور پہ شمئے واسطہ ندر کو۔ شمارا وش لگت تو کمنٹاں چیرا بلکھے، وش نہ لگے و مگوشے کہ مارا وش نہ لگے، کہ پرچا اے پوریں تربت ءِ ویڈیو کنگ ہم مذاقے نہیں۔ اور ما ہمے وڑا شمئے واسطہ ویڈیو ایڈٹ کو تو یعنی پورا ہمیشی کیچ، کیچ نظارگ چندے ہستاں ما شمارا پیش داشتاں۔ ہر کجا ئے سلامت باتے، وشیانی منگیراں باتے، ہچ گم مہ گنداتے، مئے ہمے دعا انت۔ اور منی چینل ءَ سبسکرائب بکنے ولید داؤد، اور وتی دوستگی لنککا گھنٹی سرا بجنتگوں۔ منت واراں، ہر کجا ئے اللہ میارے۔